يەنى بۇ ھازىر مۇشۇ ھورمۇز بوغۇزى مەسىلىسى جىددىي بىر ترامپ زىيارىتى جەريانىدا ئاباي دېگىنىڭىزدەك جەنۇبىي كورېيەدە ئۇنىڭ ۋەكىللەر ئۆمىكى بىلەن بىر سۆھبەتمۇ داۋام قىلىۋاتقان ئەمدى. مۇشۇ خىتاينىڭكى، مەسىلەن، ترامپقا ھازىرغىچە ئەمدى خىتاينى ياردەمگە چاقىردىم، خىتاينىڭكى ئىرانغا بېسىم قىلىپ، مۇشۇ ئېچىۋېتىش ئۇ بۇ مەسىلىسىدە دېگەن گېپىنىغۇ ئېتىراپ قىلمىدى ترامپ يەنە. خىتاي خالايدۇ ئەسلىدە ئۇنى ئېچىۋېتىشنى. خىتاي ياردەم بېرىشنى خالايدۇ دېگەندەك خەۋەرلەر مۇشۇ زىيارەت جەريانىدا تىلغا ئېلىندى ئەمدى. مۇشۇ خىتاينىڭ ئامېرىكىغا، خىتاينىڭ ئىرانغا بېسىم قىلىپ، بۇ تىجارەت يولىنى ئېچىش مەسىلىسىدە ھەم نېفىت ئۆزىنىڭمۇ خىتاي ناھايىتى كۆپ نېفىت ئالغانلىقى ئۈچۈن ئىراندىن. بۇ يەردە يەنە ئاخباراتلاردىن يەنە بىر تىلغا ئېلىنىۋاتقان نەرسە، بۇ كۆرۈشۈشتە بۇ ئىككى چوڭ كۈچ بۈگۈن ھازىر خىتاي قوپۇپ، ئامېرىكا خىتاي ئوتتۇرىسىدىكى ئەڭ زىل مەسىلىسى بولغان تەيۋەن مەسىلىسىدە، سەن تەيۋەننى، مەن ئىراننى ساڭا بىر نەرسە قىلاي دەپ، خۇددى ئىككىسى بىر تورتنى بۆلۈشكەندەك، ئاشۇنداق بۆلۈشۈش مەسىلىسىنى دېيىشكەنلىكىنى، سەن تەيۋەنگە ئارىلاشمايسەن، مەن ئىرانغا ئارىلاشمايمەن دېگەندەك، ئىرانغا قورال سېتىش مەسىلىسىدىمۇ ترامپنىڭمۇ گېپى بار، قورالنى بۇنىڭدىن كېيىن بەرمەيدىغان بولدى شى جىنپىڭ دەپ، مۇشۇ مۇخبىرلارغا بەرگەن، مۇشۇ زىيارەت جەريانىدىكى فوكس نيۇزغا بەرگەن سۆزىدىمۇ شۇنداق دېگەن گەپلىرى بار ئەمدى. سىزچە بۇنداق بىر ئېھتىماللىق بارمۇ، يەنى مۇشۇ؟ مەنچە يوق. ئىران مەسىلىسىندە خىتاينىڭكى پوزىتسىيەسى، سىياسىتى ئېنىق. يەنى ئىراننىڭ مۇشۇ يادرو قورال ئىشلەپچىقىرىشقا قارشى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى تەمسىلچىلىرى بۇ گەپنى ئېنىق دېدى. ھەتتا شىمالىي كورېيەنىڭكىمۇ مۇشۇ يادرو قورال ئىشلەپچىقىرىشقا قارشى. 2016دىن بېرى شىمال كورېيە بىلەن مۇناسىۋەتلەر بەك ياخشى ئەمەستى. سەۋەب ئاشۇ يەنى. ئىرانمۇ دەۋاتىدۇ، مەن يادرو قورال ئىشلەپچىقارمايۋاتىمەن. يادرو سانترالىنىڭ ئىشلەپچىقارغان ئېلېكترونلۇق كۈچنى ئىشلەتمەكچىمەن دەيدۇ. ئەمدى بۇنى بەك جىق دۆلەتلەر ئىشەنمەيدۇ. يەنى سەندە نېفىت بار، گاز بار، بۇلار بار يەردە بۇ نېمە، يادرو سانترالىنى ئىشلەپچىقىرىشنىڭ ھاجىتى بارمۇ دەپ. چۈنكى بەزى دۆلەتلەر چۈشىنىپ بولدى ھازىر. قولۇڭدا ئەگەردە يادرو قورال بولسا، باشقا دۆلەت ساڭا ئاسان ھۇجۇم قىلالمايدۇ، بېسىم ئىشلىتەلمەيدۇ دەپ. ھازىر بۇ شىمال كورېيە بۇنى ئىسپات قىلىپ بەرگەن بولدى. شۇنىڭغا ئىران، مەن بۇنى قورال ئىشلەپچىقىرىش ئەمەس، ماۋۇ خەلقىگە خىزمەت قىلىش ئۈچۈن، ئىران ئىقتىسادىنىڭ كۈچلىنىشى ئۈچۈن بۇ يادرو نېمە، سانترالنى قىلىۋاتىمەن دەيدۇ. ئۇنداقتا خىتاي بىلەن ئىراننىڭ ئارىسىدا بىر مەسىلە يوق، يەنى چۈشىنىشلىك. ئىككىنچىسى، بۇ ئىرانغا قورال جەھەتتىن ياردەم قىلىپ كېلىشى بۇرۇندىلا بار ئەمدى. خوش. بۇرۇنقى پروگراممىدىمۇ دېيىشتۇق. بۇ 2021دىن كېيىن ئىران بىلەن خىتاي ئارىسىدا بەزى كېلىشىملەر، بەزىلىرى مەخپىي، بەزىلىرى ئوچۇق كېلىشىملەر قىلىپ كەلدى. خوش. بۇ مەخپىي بولغان قىسمىدا مۇشۇ ئىرانغا بەزى قورال بىلەن مۇناسىۋەتلىك بەزى پارچىلىرىنى، رادار مىسالغا، بۇلارغا بېرىش، يەنى ئىرانغا سېتىپ بېرىش. ئۇنىڭدىن كېيىن ئىراننىڭكى ئۇزۇن مەساپىلىك، ئوتتۇرا مەساپىلىك مۇشۇ راكېتلارنى باشقۇرۇپ بېرىش ئۈچۈن خىتاينىڭكى ماۋۇ بەيدۇ سىستېمىنى ئىشلىتىش. يەنى ماۋۇ بىز بىلگەن GPS سىستېما دەپ قويىمىزغۇ. خىتاينىڭكىنى ئىشلىتىش. شۇنىڭغا ئىراننىڭكى بۇ راكېتلىرى ئامېرىكىنىڭكى مۇشۇ ئوتتۇرا شەرقتىكى بازىلىرىگە ئۇرالىدى. بولمىسا بىر راكېتنى ئۇچۇرۇۋەتسەڭلار، بېرىپلا نىشاننى ئۇرالمايدۇ. ئۇنى ئاشۇ ئېلېكترونىك شەكىلدە ئۇنى باشقۇرۇپ بېرىش ۋە يېتەكلەش لازىم. خىتاي بۇ جەھەتتىنمۇ ياردەم قىلدى. بۇ 2-ئاينىڭ 28دە بۇ جەڭ باشلاشتىن ئەۋۋەل، بىر ھەپتە ئەۋۋەل، بىر ھەپتە 10 كۈن ئەۋۋەل رۇسىيە، ئىران ۋە خىتاي، بۇ ئۈچى دېڭىزدا بىر ھەربىي مانېۋىر ئېلىپ باردى. بۇ ھەربىي مانېۋىردا ئەبەقى سىناقلارنى بۇ يەردە سىناپ تەجرىبە ئالدى دەپ ئويلايمەن. خوش. يەنى ئىرانغا خىتاي قورال بېرىپ، قورالنىڭ پارچىلىرىنى بېرىش، بۇ بار نەرسە بۇ. ئەمما خىتاي دەيدۇ، بىز خەلقئارا قانۇننىڭ رۇخسەت بەرگەن رامكا ئاستىدا بۇنى ئېلىپ بېرىۋاتىمىز دەيدۇ. چۈنكى قورالنىڭ ئۆزىنى ساتمىغاندىن كېيىن، خوش. ئۇ قورالغا ھېساب بولمايدۇ. ئەمما قورالچىلىرىنى بەرگەن ۋاقتىدا ئۇ قورال بولمىغاندىن كېيىن ساتقىلى بولىدۇ دېگەن گەپ. ئىراننىڭ نېفىتىنىڭكى 80-90نى خىتايغا ساتىدۇ. ۋە ئىراننىڭ كېمىلىرى خەلقئارا دېڭىزغا كىرگەندىن كېيىن ھېچبىر دۆلەت ئۇ پەرخۇتقا، يەنى نېفىت قاچىلىغان پەرخۇتقا مۇداھالە قىلالمايدۇ، ئارىلىشالمايدۇ. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى مانا پەرخۇتى بېرىپ، ئاشۇ خەلقئارا دېڭىزدا ئۇنى ئېلىۋالىدۇ. ياكى ئۇ گېمىگە باشقا بىر ئىسىم، باشقا بىر بايراق تاقاپ، مىسالى، ئىندونېزىيەنىڭ بايرىقىنى تاقاپ، ئانىڭدىن كېيىن خىتايغا ئاپىرىدۇ. يەنى بۇلار مۇشۇ شەكىلدە، يوشۇرۇن شەكىلدە بۇ تىجارەتنى داۋام قىلىۋاتىدۇ. شۇنىڭغا ترامپنىڭكى بۇ نېمە، ھورمۇز بوغۇزىنى ئېچىۋېتىشنى خىتايمۇ خالايدۇ. تەبىئىي، خىتاي خالايدۇ. ئەمما يېپىۋەتكەن تەقدىردىمۇ مۇشۇ تىجارەت، مۇشۇ نېفىت تىجارىتى داۋام قىلىۋاتىدۇ. خىتايغىمۇ زىيان بولدى، ئەمما خىتاينىڭ ھېلىقى ژاپونىيەگە، جەنۇبىي كورېيەگە بەرگەن زىيانچىلىك ئەمەس. ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە، ئىندونېزىيە، مالايزىيەگە، مالايزىيە ئەمەس، ئىندونېزىيە، فىلىپپىن، بەرگەن زىيانچىلىك ئەمەس ئەمدى. خوش. خىتاينىڭكى نۇرغۇن ھېلىقى نېمە تەدبىرلىرىنى ئېلىپ بولغان. شۇنىڭغا بۇ يادرو قورال جەھەتتىن خىتاي ئامېرىكىنىڭكى چۈشەنچىسى ئوخشاش بولۇشى مۇمكىن، ئەمما نىشانى ئوخشىمايدۇ. خوش. ماۋۇ ھورمۇز بوغازىنى يېپىتىش، ئېچىش مەسىلىسىندە ئىككى تەرەپ، يەنى ئامېرىكا، خىتاي ئارىسىدا بىر ئوخشاشلىق بولسىمۇ، نىشان ئوخشىمايدۇ. يەنى ئىران، خىتاي ئىران تەرەپتە تۇرىدۇ. چۈنكى بۇ مەسىلىنى ئامېرىكا ياراتتى. بۇ جېدەلنى ئامېرىكا تېرىدى. ئامېرىكا تېرىغاچقا بۇ ھورمۇز بوغۇزى يېپىلىپ كەتتى. شۇنىڭغا ئامېرىكا چېكىلىپ كەتسە، بوغاز ئۆزلۈكىدىنلا ئېچىلىدۇ دەيدۇ خىتاي. ئەمما ئامېرىكا بۇنداق دېمەيۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ترامپ بۇ گەپلەرنى دېگەن ۋاقتىدا، مىسالغا، ھورمۇز بوغازى ھەققىدە بىزنىڭكى كۆز قارىشىمىز خىتاي بىلەن ئوخشاش ياكى شى جىنپىڭ ماقۇل دېدى دېگەن گەپلەرنىڭ ئارقا كۆرۈنۈشىنى ياخشى بىلىش لازىم. خوش، خوش. ئەسلىندە ئۇنداق ئەمەس. ئەگەردە ئاشۇنداق بولۇپ قالسا، ھازىر ھورمۇز بوغازىغا يالغۇزلا فرانسىيە، ئەنگلىيە، گېرمانىيە ئەمەس، خىتايمۇ قېتىلىپ ئامېرىكىغا، ئىرانغا بېسىم تېخىمۇ چوڭ بولاتتى. ئەكسىچە، ترامپ نېمە دەۋاتىدۇ؟ يەنى رۇسىيە نېفىت، تەبىئىي گاز ساتسۇن دەيدۇ. بۇرۇن چەكلىگەنغۇ. ساتسا ھېلىقى خەلقئارا پاي چەكتىكى بولسۇن، بازاردىكى بولسۇن، ھېلىقى باھاسى چۈشىدۇ دەيدۇ. خوش. ئۇنىڭدىن كېيىن خىتايغا دەيدۇ، ماۋۇ ئىراندىن ئالمىساڭمۇ، ئامېرىكىدىن ئال دەيدۇ. ئامېرىكىدا ئالغىڭ بولمىسا، ۋېنېزۇېلادىن ئال دەيدۇ. خىتاي زاتەن بۇرۇن ۋېنېزۇېلادىن ئالاتتى. ھەققىدىمۇ خەۋەرلەر بارغۇ بۇ قېتىم مۇشۇ ئامېرىكىدىنمۇ ئالىمەن دېگەنمىش خىتاي يەنى. ئەھە. شۇنىڭغا بۇ پۈتۈن گەپ سۆزلەر ھېلىقى نېمە دەيمىز، ھېلى نېمە، كونجۇنكتۇرال دەيدۇ، ھېلىقى ۋاقتىنچە، شۇ دەۋر، شۇ ۋاقتىنچە گەپ سۆزلەر. ھېلىقى ئۇزۇن مۇددەتلىك ئەمەس بۇلار. شۇ، شۇ. ھورمۇزنىڭكى بوغازنىڭ ئىشى بىر ئۆزگەرسە، ئەبەقى دېيىلگەن گەپلەرمۇ ئۆزگىرىپ قېلىشى مۇمكىن. ئەلۋەتتە. خىتاينىڭمۇ ھەمدە بۇ كۈچى، ئىرانغا نىسبەتەن، ئىرانغا گەپ ئاڭلىتالايدىغان دەرىجىدە بىر كۈچى بارمۇ خىتاينىڭ ئەمەلىيەتتە؟ يەنى بەزى مۇتەخەسسىسلەر بۇنىڭ خىتاينىڭكى ئۇنچە كۈچى يوق خىتاينىڭ دەپ. توغرا. يەنى ئۇنداق بېسىم ئىشلىتىپ ئىراننى ماقۇل قىلغۇزالمايدۇ. ئەمما ياخشى گەپلەرنى دەپ قىلغۇزالايدۇ. يەنى بىر قىسمىنى. شۇنىڭغا بۇ، چۈنكى ئىرانمۇ خىتايغا ئېھتىياجى بار ئەمەسمۇ؟ خوش. خىتاينىڭ بەزى تەكلىپلەرنى، بەزى تەۋسىيەلەرنى ياق دېمەيدۇ. ئەمما يالغان راستلارنى كۆز بوياپ قىلىدۇ ئىشنى. ئەمدى ئىرانمۇ خىتايغىمۇ 100%مۇ ئىشىنىپ كېتەلمەيدۇ ئەمدى. توغرا. خىتايمۇ ئىرانغىمۇ شۇنداق. بۇلارنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت ھېلىقى ئىستراتېگىيەلىك شېرىك دۆلەتلەر ئەمەس بۇلار. بۇلار ھېلىقى مەنپەئەت ئورتاقلىق دۆلەتلەر. يەنى مەنپەئەتلىرى ئوخشاش بولغاچقىلا. ھەم سىياسىي، ھەم ژېئوپولىتىك، ھەم ئېنېرگىيە دېگەندەكچۇ. توغرا. شۇنىڭغا بىر-بىرىنى قوغداپ قىلىۋاتىدۇ. ئەمدى بۇ تايۋاننى خىتايغا بېرىپ، ئىراننى ئېلىش، بۇنىڭ ئېھتىمالىمۇ بەك تۆۋەن. ئەگەردە ئامېرىكا تايۋاننى خىتايغا تۇتقۇزۇپ قويسا، ئامېرىكا ھىندى ئوكيانۇس ۋە يا بۇ پاسىفىك دېڭىزلاردا، ئوكيانۇسلاردا تەسىر كۈچى قالمايدۇ. تايۋاننى ئالغان خىتاي دېڭىز ھېلىقى ساھەسى تېخىمۇ كېڭىيىدۇ. ھازىر ھېلىقى تايۋان بوغاز خىتاينىڭ ئىچكى دېڭىزىگە ئايلىنىدۇ. ئىچكى دېڭىزگە ئايلانغان تەقدىردە بۇ يەردە ئىگىلىك ھوقۇقى مەسىلىسى بولىدۇ. يەنى خىتاي بۇ بوغازنى قويۇپ، نېمە، خەقلەرگە رۇخسەت بەرمەي چىڭ تۇتۇۋالىدۇ. ئۇنداقتا تايۋان بوغازىنىڭ شەرق تەرەپتىكى دۆلەتلەر، ژاپونىيە، جەنۇبىي كورېيە دېگەن، فىلىپپىن دېگەن بەك قىيىنچىلىق ھالىغا كېلىپ قالىدۇ. خوش.